السلام علیکم ویور، کیویں حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں مدثر بھٹی، تساں یوٹیوب چینل ݙیہدے پئے سرائیکی لڑکے۔ ویور، شروع کرینے اڄ دا ولاگ۔ ویور، سب توں پہلے اساں کریندے پئے ناشتہ۔ اچھا ویور، ناشتہ آ ڳئے، ناشتہ ریڈی ہے۔ مکھی روٹی اتے دال، اے تھی ڳئی لسی۔ اساں ناشتہ شروع کریندے پئے ہاں۔ مبشر جی۔ سکول ویندا پیاں، پیسے ݙے۔ اچھا، سکول ویندا پیا، پیسے ݙیواں؟ ہاں۔ اچھا۔ ویور، اڄ اساں ویندے پئے کݨک کپݨ، ݙاتریاں چائی ویندے، کݨک کوں ہتھ لیندے پئے ہیں۔ تے کݨک کہیں دی ہے پئی، مزدوری تے کپیندے پئے ہیں، ساݙی تاں ہے کونا، غریب بندے ہیں۔ تے اے وی لازمی ہے، سال دی روزی ہوندی ہے۔ اے کپیسوں تاں سال ٻہہ کے کھاسوں۔ اٹا داݨے the tension نہ تھیسی۔ غریب بندہ ٻئی محنت مزدوری کریندا، سال دے داݨے اساں آہدے کٹھے کر رکھوں نا، وت بندہ نی مار کھاندا۔ تے جیڑھے نا ویور سال دے داݨے ہوون نا، وت تاں پریشانی نی تھیندی۔ سودیاں کولوں بندہ نی مار کھاندا، سودے بندہ ڈھیر تھوڑے کر گھندا ہے۔ سودے دے پیسے ہک ݙو مزدوری کر گھدی، سودیاں دے پیسے بݨ ویندن۔ تے ویور سودے نہ آئے ہوون، بندہ چٹݨی کٹ کے تاں ہی روٹی کھا گھندے۔ بس اساں ایہو سوچینے بھئی سال دے داݨے پورے ہوون، وت بندہ مار نی کھاندا۔ کوشش ایہا کرینے بس سال دے داݨے کٹھے کر سٹوں نا، وت بندہ نی مردا۔ تے ہݨ او ویندے پئے کݨک کپݨ۔ السلام علیکم۔ کیویں حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ ݙے ہاں۔ کتھاں سپیڈ ماریں، سلام ݙے۔ ہاں؟ اچھا جو، یہ کراں۔ کٹائی؟ اچھا، کیا نام؟ اچھا۔ میں اتنا کم کر سکدا، پتہ۔ ہاں، یہ تو ہے۔ حال پچھے میں کہ اڳے اڄ ٻیٹھا رہنا، آئی ساتھ ݙینا، اتواری اتھوں جو دھوری توں جو بھاڄ کے آئے، میکوں آکھے سوٹ ݙے۔ میں، اچھا۔ میں سوٹ ݙتا۔ تے پنج چھ کٹے تھی۔ اچھا۔ اللہ جو کٹے نہیں کرے نہیں جھا تے بھڄ۔ ہݨ تاں اتھے ہی سامان چا آئے نے۔ ہاں، اتھوں ڄاݨ کے نہیں چھوڑ۔ اچھا، دھوری تے ڳیا ہے؟ دھوری تے ڳیا۔ اچھا۔ ہاں، موچیاں کول اتھوں کم کریندا رہے، اتھوں، ہاں۔ ولا بھڄیا ولا اتھاں۔ اچھا۔ نہیں، صحیح نیت بݨدی نہیں ودی۔ اچھا، اے ویور مزدور ہے، ڈٹھا ہئی کھجی توں تے ولا اے نا، ایہدا پچھوں چوکݨی ترٹ ڳئی ہے۔ تے ٻئے ریڑھی تے ودا رہندا ہے، درزیاں دا کم تاں سکھا ہے، ولا کٹائی کر گھندا تے کھڑ شڑ نہیں سڳدا، ٻہوں اوکھی کٹائی تھیندی۔ تے ولا ٻئے اتھاں جیڑھے درزی ہن، انہاں کوں آہدے میں کٹ ݙتے کرو سوٹ، تے اے ہݨ چاوݨ ویندا پیا ہے۔ او کٹ ݙتن، اے ولا ویسی اتھاں دکان اپݨے تے سیسی۔ تے ٻئے اپݨی روزی روٹی بݨائی رہندا ہولا ݙاڈھا۔ ویور کݨک کپݨ آئے ودے، دھمی دے آئے ہیں تے شام تھی ڳئی ہے، ݙینہہ لہݨ آلا ہے۔ اے ساݙی روزی روٹی سال دی، کریسوں تے سال ٻہہ کے کھاسوں تے اٹے the tension نہ ہوسی۔ محنت کریندے پئے، روزی کریندے پئے، ہن ایہ مہینہ 15 ݙینہہ اے ڈٹ کے کرنی ہے مزدوری، اے کر کے وت ہیں آزاد۔ اٹے داݨے دے پاروں ٹینشن کونا ہوسی، صرف سودیاں the tension ہوسی۔ سودے ݙیہاڑی لڳے نہ لڳے، بندہ چٹݨی مسالہ کٹ کے بندہ رکھی سکھی کھا گھندے۔ ساݙا ذہن اے کم کریندے گھر دے داݨے اٹا پورا ہووے۔ سودیاں کول بندہ مار بالکل نہیں کھاندا۔ اچھا ویور، اڄ the debt نا ہک تے ݙو تے ترے تے چار، چار تے ݙو چھی۔ ویور اڄ the debt چھی کیارے کپے سے۔ تے جیڑھے میں ویڈیو شروع کیتی اوں ویلے میں روٹی کھاندا ٻیٹھا ہم۔ کئی بھراواں دوستاں دے کمنٹ ہوسن بھئی روزہ نہیں سی رکھیا، روٹی کھاندا ٻیٹھا ہے۔ تے مقصد ڳالھ اے ہے کہ کم ہک تھیندا ہے یا روزہ رکھیندا ہے یا تاں کم تھیندا ہے۔ اساں ہݨ دھمی تے آئے ہیں، ہݨ شام تھی ڳئی، ہݨ ولے وینے ہیں۔ تے روزہ رکھوں تاں کݨک نہیں کپیندی، کݨک کپوں تاں روزہ نہیں رکھیندا، روزہ رکھوں تاں کݨک نہیں کپیندی، ہک کم تھیندا ویہوار۔ اݙے گھن۔